सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे गुरु पूर्णिमा जो तهوار حقيقت ۾ اسان کي منزل جي رسائي ڪرائيندو آهي، ڇاڪاڻ ته اهو اوچائي جو ڏينهن آهي، جنهن جوار ڀاٽا سمنڊ ۾ اٿندي آهي. حقيقت ۾ اسان سڀني جي اوچائي اٿندي آهي. ڏيکارڻ ۾ سمنڊ ايندو آهي، پر اسان سڀ هوندا پاڻ سمنڊ. پوء انهي ڏينهن اسان جهڙا هونداسين تهڙو ڪجهه پائينداسين. انهي ڪري انهي ڏينهن ستگرو جي چرنن ۾ ويهي ڪري اسان پنهنجي شرڌا، پنهنجو وشواس، پنهنجو يقين، مالڪ جي رحمت، آسيس سڀ ڪجهه ڀيٽ به ڪندا آهيون، پائيندا به آهيون، ان جي رحمت ۾ ويهي ڪري پنهنجي سوچ، سمجهه، ٻڌي کي شڌ رکندا آهيون. انهي ڪري ايس ايس ڊي 40 جھاپ جي جيڪا اڳ ۾ تياري هوندي آ ته اسان پنهنجو پاڻ ۾ شڌي پيدا ڪيون، بهتري پيدا ڪيون، ايترو پاڻ کي چڱو ڳڻايون جي اها اسان جي جيڪا مهل آهي اهو ٽائيم آهي اهو اسان جو ائين نه وڃڻ کپي. اسان پنهنجو پاڻ کي ايترو بڻايون اسان آياسين اوندهه ۾ بس جاڳڻو پرڪاش ۾ آ روشني ۾ آ. اسان سڀ پرڪاش مئي ٿيل آهيون. ڪاٿون آيائون ڪوئي پتو ناهي. ليڪن وڃڻ مهل اسان کي پتو هجڻ کپي نه ته ڪوئي چوي ڪاڏي ويندي اسان چئون ڪاڏي نه وينداسين ته پوء ڇا ڪهڙي منهن سان ماڻهو ڇا چوندا ڀئي ڪاڏي وينداسين. اسان به گهر کان نڪرون ڪوئي چوي ڪاڏي نه ويند ڪاڏي ويندا وي اسان کي پتو ئي نه هجي ڪهڙي ٽرين ۾ وينداسين ڪهڙي گاڏي ۾ وينداسين ڪهڙي منزل وينداسين ڪنهن جي پاسي وينداسين ته پوء صرف ڀٽڪاء کان سواء ڪجهه به نه هوندو. تنهن ڪري سچي سائين جي شرن اسان کي هميشه جو ڀٽڪاء کي ختم ڪندي. انهي ڪري ان ڏينهن اسان ان سچي سائين جي رحمتن ۾ ويهي ڪري ان جي رحمت کي پايون، ان جي آسيس کي پايون، ان جي وچنن، ان جي هر هڪ ويڪ کي پايون، هر هڪ پرواهه کي پايون، جيئن ان جو جيڪو پرڪاش، ان جو گيان، ان جو سمجهه، ان جي رحمت، ان جي آسيس، ڪرپا، ڪروڻا، ٻاجهه سڀ جي اسان کي ملندي رهي، سو ان جي چرنن ۾ ويهي ڪري اسان سڀ ڪجهه پايون. سو اڄ پاڻ سڀ انهي سچي سائين جي رحمتن ۾ ويهي ڪري ان جي رحمت کي پائڻ جي لاء آيا آهيون. سو امرت ويلي کان پاڻ سڀ ملي ڪري سچي سائين جي رحمتن ۾ هلنداسين وينداسين. هاڻي سڀ انهي سچي سائين کي ياد ڪري ان جا گيت ڳائيندي پنهنجي اندر کي شڌ ڪندي ان کي ياد ڪندي اسان پنهنجو پاڻ کي اهڙو بڻائينداسين جي اسان شڌ و پوتر ٿي ڪري سچي سائين جي رحمتن ۾ وڃون ۽ ان جي آسيس کي پائي ڪري سدائي اوچائي کي پايون. سو اڄ جي پيار ڀريي اوسر تي انهي سچي ستگرو در. ان ايشور در اها ئي التجا ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو جنهن پيار، سڪ، شرڌا ۽ اتساهه سان ان سچي سائين جي رحمتن ۾ آيا آهيون، ته ان جي رحمت کي انهي طريقي سان پائي ڪري اسان ان جي آسيس کي پائي پنهنجو پاڻ کي ڀاڳيشالي بڻايون. ان سچي سائين جو ڌنيواد ان جي چرنن ڇهندي شل ان جي مارڳ تي هلڻ جي قابل بڻجون. سو اڄ جي پيار ڀريي اوسر تي سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شوڀ ڪامنائون، واڌايون، سچو سترام، سچو سترام، سچو سترام.